ابتلا، مصیبت، اے زندگی ءِ حصہ آں۔ اے زندگی تہا کایاں، مومن سرا کایاں۔ بعض ایشی وجہ ما پہکا دیندار ایں، بلے پدا ہم مصیبت کئے، مالا نقصان بیگیں، چک وفات بیگیں، ایکسیڈنٹ بیگیں، چی بیگیں، سمجھے نا؟ ہمینچو انسان ایمان اللہ سرا زیادہ بی، ہمینچو رب العالمین آئی پکا کنگ واسطہ بندہ سرا امتحان کاری۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اشد الناس بلاء، درستاں چہ گیشتر مصیبت کئی سرا اتکا؟ نبیانی۔ نبیانی سرا اتکا۔ مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا چچو مصیبت اتکا؟ قوم جتا، در کتا، صحابہ کرام شہید کتگاں، تہمت وڑ وڑیں بستا، گنوک و ساحر گوشتا، وڑ وڑیں مصائب، جنجال کہ استیں دیتا انبیاء کرام۔ بلے اش معنی اے نہیں کہ اللہ دوست نہ بیتگاں، اللہ دوست بیتگاں۔ اللہ وتی دوستیں بندیاں امتحان گی کہ اے بندہ باریں شی دل چنچو راستیں تاکہ مردمانی دیما ظاہر بہ بی۔